اما، اهو ڳالهه ته تنهنجي سچي آهي، پر اها رن نوري آهي نه، پٽ ڀوري کي ساهه سک جو کڻڻ ڏيندي ڪي نه؟ اما، زال مڙس جو رشتو ڇڏڻ جو ته ڪونه هوندو آهي نه، اهي ٻئي ته ڏک سک جا ساٿي هوندا آهن. اما، اهو ته تڏهن نه، جڏهن سوري سرهي پٽ ڀوري کي سمجهي. هوء ته پٽ ڀوري کي آڱوٺو ڏيکاري هلي وئي. اما، ٿي سگهي ٿو ان ڏينهن هو ڪاوڙ ۾ هجي. پر هاڻي سوچيو هجئين. او اما سکان، مون کي خبر آهي خبر، هي سوري ڪونه سوچيندي. اما، ڪيئن به ڪري هن مسئلي کي حل ڪنداسين. ادا ڀوري کي اڪيلو ته ڪونه ڇڏبو نه. ڌيء، سدوريء جي ڌيء سومل آهي نه، آئون ان جو سڱ گهري آئي آهيان ۽ ان سڱ ڏيڻ جي لاء راضپو به ڏيکاريو آهي. اما، هو ته سومل جو سڱ ڏئي ڇڏيندا. اها ته مون کي به خبر آهي. پر. جهڙوڪ سدوري سومل جو سڱ پان کي ڏئي ڇڏيو آهي. پر اما، ائين ادي سروئي کي ڇڏڻ به سٺي ڳالهه ته ناهي نه؟ ڌيء، آئون ته چوان ٿي ته ڪني آڱر وڍي چڱي آهي. نه اما نه، ائين ته ماڻهو کلندا، اها سٺي ڳالهه ته ناهي. ڪاڪا پٽيل، توکي هتي گهرائڻ جو مقصد سمجهي ته ويو هوندين؟ هوء ماٽي هوء راڻا خان هون سمجهي گيو. تنا ڪهڙي خبر منا سڄي خبر اهي. هوء. ڪاڪا پٽيل، هي نبو آهي نه، ان جو بلو ڪرڻو آ. مڙس هٿن مون پيو وڃي، هٿن مون. ڏسيس، مڙس جي اندر ۾ الا پيا ٻرن، دوڌ پيا دکنس. اي هائو پٽيل، اي راڻو خان صفا سچي ڳالهه پيو چوي. جڏهن نه هن کي ڪاوڙ ٿي اچي، خبر اٿئي ڪاوڙ ڇا تي ٿي اچيس؟ شادي جي ڳالهه تي. پوء مورڳو اٺ اٺ ڏينهن اسان کي شڪل ئي ڪونه ٿو ڏيکاري. هي ڳالهائڻ ته ٺهيو ڪاڪا پٽيل، ماني به گڏ ڪونه ٿو کائي، معنيٰ حقو پاڻي سڀ بند. ها تو اي وات اي، هون سمجهي گيو راڻا خان، هون سمجهي گيو، تنا ڪهڙي خبر منا سڄي خبر اي، هوء. ڪاڪا پٽيل، تان هاڻ هڪڙي ڳالهه ڪيو، سڌا وڃو مٺل وٽ، وڃي ان سان ڳالهه چوريو. پوء ها ته ها، نه ته نه، کٽن ڀاڳ هن جا. ماٽي راڻا خان، هون هيڻا رو هيڻا وڃڻ لا تيار آن. ماٽي منا هيڪو ڀؤ ٿو ٿئي. تنا ڪهڙي خبر، منا سڄي خبر اهي. ڪاڪا پٽيل، هي ڪهڙي ڳالهيون ٿو ڪرين؟ نه ڪاڪا نه، اهڙيون ڳالهيون نه ڪر. آئون ويٺو آهيان نه، راڻي جي ڌڌڪار چڱن ڀلن ڪنڌارن جا ڪنڌ جهڪي پون. اهڙيون ڳالهيون نه ڪر بابا، اهڙيون ڳالهيون نه ڪر. آئون ويٺو آهيان نه، راڻو خان. ماٽي راڻا، اي ڳالهه آهي پر. ڪاڪا پٽيل، هن راڻا خان جي هوندي ماء اڃا اهو پٽ ئي ناهي ڄڻيو، جيڪو توڏانهن هيئن آڱر سڌي ڪري. اي ڊپ ڪوهه ٿو ڪرين؟ اي تون دل کولي اي نبن لا ڪوشش ڪر ڪوشش. ٻڌاء ڪاڪا پٽيل ٻڌاء ڪهڙو خوف اٿئي کلي ڳالهه ڪر. هن راڻا خان جي سامهون بيهي ته ڏيکاري. ڏيکاريانس ڏينهن جا تارا. ماٽي راڻا خان اهي سلوڙي سين ٿو بيهان تنا ڪهڙي خبر منا سڄي خبر اهي. ڪاڪا پٽيل هي راڻو خان اڃا جيئرو آ منهنجي سسي ۾ ساهه آ جيستائين هن سسي ۾ ساهه آ اهو سلوڙو يا سلوڙي جهڙا ڪيئي اچن تنهنجو وار به ونگو نٿا ڪري سگهن. ماٽي راڻا خان ته اها جي اي وات سچي اي ماٽي پر اهي ري لٺ پئي ڦري گس مٿي ماٽي راڻا خان هون ڏيکان پيو ارو پرو پيو ٿئي تنا ڪهڙي خبر منا سڄي خبر اي. مڙس ماڻهو ٿي ڊڄين ڇو ٿو؟ اها ڪا وڏي بلا ناهي، ڪا وڏي مصيبت ڪونهي. اي هائو ڪاڪا، اي ڪجهه به ٿي پئي، اي پر نبن کي گهوٽ ڪرڻو ئي ڪرڻو آهي. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.